ٹائم ہی جیڑا نا اتھوں اے پانی جیڑا اے اندر آئی سکنا وے۔ اور اس نی باہر آلی تساں کنڈیشن تکنے پے ہو۔ ادھروں ولاگ سٹارٹ کرنے نی وجہ اے سی کہ تساں کی نظر آئی رہیا وے، اے لگیا جناب تالا۔ اور اے بندے نے جیڑے کم کری کے تے کل لگے جاسن واپس، انہاں سٹل تاں اتھا رہنا نہیں۔ لہذا اے ہے کہ تساں اچھیاں یاداں جیڑیاں نے یا ساڑے شہر نے بارے چ، ساڑے اس ایریے نے بارے چ او مثال دین کہ جی واقعی اساں اس جگہ گئے ساں تے اس طرح۔ تے اگر خدا نخواستہ کسے اک بندے نی کوئی غلطی ہونی ہے نا، تے او ساریاں نی جیڑا نا او بدنامی نا سبب بننا وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج 19 مئی 2025 اور سوموار نا دن، اور تساں تکنے پے ہو کہ میں اس ویلے موجود ہاں رٹھوعہ ہریام برج میرپور نی ٹاپ والی سائیڈ پر، جتھا بیریئر لگیا ہوا ہے اور اتھوں اگے جیڑا ہوا ہے او پل نا رستہ شروع ہوئی جانا ہوا ہے۔ اتھوں اج ولاگ سٹارٹ کرنے نی ایک خاص وجہ بھی ہے، اگے جلی کے تساں نال او بھی ڈسکس کرساں۔ تے ویلکم آخنا جناب میں اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ، اور جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے والی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ سفر ماڑا جاری ہے پیدل، اور تقریباً ہاف ہوئی گیا وے، ہاف رہی گیا۔ اور جلساں بالکل اینڈ پر، اور تساں کی اج ٹاپ ویو تکاساں۔ باقی نیچلے سائیڈ پر کیا کوئی تبدیلی آئی ہے، او بھی تساں نال شیئر کرساں اج۔ اے میں سریے کول پہنچی آیا ہاں، جیڑا اس دن تساں ماڑے ولاگ کی تکیا سی، اتھوں کرین نی مدد نال ٹاپ اپر آندا ہوا بیس وچوں۔ باقی بھی ہن انشاءاللہ آہستہ آہستہ جیڑیاں چیزاں نا، او ساریاں اتھے ٹاپ اپر انشاءاللہ آئی جاسن۔ فائنلی میں پہنچی آیا واں رٹھوعہ ہریام برج، بالکل اینڈنگ پوائنٹ پر میرپور والی سائیڈ اپروں۔ اور اس وقت تکنے پے ہو میرپور سائیڈ جیڑا سریے نا ڈپارٹمنٹ ہے، او سیپریٹ ہے۔ اور ادھر جیڑا ہے کرین جیڑی ہے، او جائی رہی ہے ہن بیس وچ۔ اور سامنے ایک بڑی تبدیلی جیڑی ہے نا، او تساں کی دساں، جیڑا رٹھوعہ ہریام برج اپروں جیڑی بوٹ سروس چلنی ہے نا، اسلام گڑھ ٹو میرپور اور میرپور ٹو اسلام گڑھ، او بالکل اتھا نال آئی گئی ہے۔ کیاں کہ ہن پانی جیڑا اوپر اچھنے آلا ہے اور جیڑے انہاں نے اے آفس وغیرہ نا، اے سارے اتھوں شفٹ ہوئی جاسن۔ سامنے جیڑے تساں کنٹینر پے نظر اچھنے نا، اے سارا اتھوں آفس نے جیڑے اے شفٹ ہوئی جاسن، اور لہذا اس جگہ چ بھی پانی آئی جاسی، کیاں کہ پانی جیڑا بہت سپیڈ نال آئی رہیا، تکنے پے ہو۔ بس ہن تھوڑا ہی فرق رہی گیا ہوا ہے تاں پانی اتھوں اوپر آئی جاسی۔ اور اس سائیڈ تساں تکنے پے ہو بالکل بن نے نال پانی آئی گیا ہوا ہے۔ اور ہن جیڑا بوٹ سروس ہے نا، او اتھا شفٹ کری چھوڑی ہے بالکل اس نے کول، جتھوں اساں جانے آں نا، کمے نے بندے جیڑے جانے، لیبر نے، جیڑی اے پہلی بوٹ انہاں نی ہے اور اگلی بوٹ ہے نا جیڑی اے اس سروس آلیاں جناب چلائی ہے، جیڑی اسلام گڑھ ٹو میرپور جانے نے بندے بوٹ پر بائیک لئی کے۔ اور انہاں اے سارا رستہ بنایا ہوا ہے۔ اے تکنے پے ہو۔ اور اتھا انہاں ٹینٹ لایا ہوا ہے، اتھا جناب انہاں کرایہ شرایہ وصولی نا سسٹم اتھا رکھیا نے۔ اور باقی ادھروں اے سارا راہ بنایا نے، ادھروں جناب بندے ہن جاسن اس رستے نے تھرو اسلام گڑھ اور میرپور سائیڈ۔ لوہے نے پلراں نے اوپر جیڑے گارڈر لائے نا، انہاں نے اوپر ایک سنگل لیئر جیڑی ہے، جس طرح اسلام گڑھ سائیڈ لگی ہے، اس طرح اس سائیڈ بھی لائی چھوڑی ہے۔ اور جیڑیاں باقی سائیڈاں نا، اس نے اوپر جیڑیاں چادراں نا، او اجے مزید اچھسن تے پھر سارے کی فل کرسن۔ اسلام گڑھ سائیڈ پر بن جیڑا ہے، اس کی ہور اونچا کرنا شروع ہوئی گئے، کیاں کہ پانی جیڑا ہے، او بہت زیادہ اوپر آئی گیا ہے۔ اور سامنے تساں تکنے پے ہو کہ مشیناں نال جیڑا نا، اس سائیڈ بھی مشین لگی ہوئی ہے اور اتھوں مٹی بھری کے تے بن نے اوپر جیڑا او پانا سٹارٹ ہوئی گئے نے، کیونکہ جیڑا پہلا بن بنتے آ نا، اتھا تکر پانی ہن لا گیا ہوا ہے۔ ایہہ صورتحال اس سائیڈ ہے اور ایہہ صورتحال میرپور سائیڈ ہے، تکنے پے ہو۔ اس سائیڈ بھی جڑا پانی ہے نا، بالکل بن نے نال پہنچی آیا ہوا ہے۔ اگر اس بن کی مزید اوپر نہ کیتا تے اک دن یا دو دن جڑا نا اس نے چ کچھ رکاوٹ ہوئی سکنی ہے۔ اک یا دو دن نے اندر اندر جڑا نا پانی اس سائیڈ اندر آئی جاسی۔ اے بوٹ آئی ہے اسلام گڑھ والی سائیڈ پر، اور تکو اس نے اندر کتنے بندے آئے نے اور کتنے بائیک ہن جڑے او میرپور والی سائیڈ پر پہنچے نے۔ تکو۔ پہلا بائیک جڑا او اوپر جائی رہیا ہے اور دوسرا بائیک بھی لہی گیا ہے اور تیسرا بائیک جڑا ہن لاہیا ہوا ہے بوٹے اپروں، اجے بھی اوپر بائیک ہن۔ اتھوں تساں اندازہ کری سکنے ہو کہ کتنے لوگ مجبور ہن اور کتنی ٹینشن پریشانی اور اپنی جان جڑی ہے او رسک اچ پائی کے تے اتھوں شارٹ کری کے میرپور اچھنے ہن۔ اور اس نے چ فیملیاں بھی جڑیاں ہن او بندے نال لے کے اچھنے ہن۔ واپسی نا سفر جڑا شروع ہوئی گیا ہے اور ہن جلساں جناب بالکل جتھا بائیک کھلتے آ ہے اتھا تساں نال تھوڑی گپ لاساں اور تساں کی ریزن دسنی ہے کہ اج میں اس سائیڈ ولاگ کیاں سٹارٹ کیتا سی اور پھر جلساں جناب ورکنگ سائٹ پر۔ جی جناب، ہن واپسی پر میں تساں کی اے دسنا واں کہ ادھروں ولاگ سٹارٹ کرنے نی وجہ اے سی کہ اے تساں کی نظر آئی رہیا ہے، اے لگیا جناب تالا، ٹھیک ہے۔ اور اس نا مقصد اے ہے کہ اے بیریئر اتھا بند کیتا ہوا ہے، اتھوں جڑا بھی بائیک وغیرہ اچھنے او اتھی کھلن اور ادھر کوئی بھی گڈی اچھنی ہے او اتھی کھلے اور اتھوں جڑا نا اس پلا نے اوپر جڑا او نہ جان۔ لیکن اکثر ساڑے جڑے بھائی اچھنے نا، او بڑے افسوس نی گل ہے کہ ایف ڈبلیو او نی اے وی سامنے گڈی کھلتی ہوئی ہے، سائیڈ انچارج ہن، انہاں وی کافی دفعہ اے گل بائی ہے کہ جی اتھوں جدوں وی اساں اتھا تالا لانے آں نا، اے تالا جڑا وا اتھا بندے توڑی چھوڑنے نے اور 2 گھنٹے، 3 گھنٹے نے اندر اندر تالا جڑا اتھوں غائب ہوئی جانا۔ ویورز، کوئی بھی پروجیکٹ ہونا نا، اس نے پر ایک ایریا انہاں مختص کیتا ہونا کہ اس تو اندر جڑا تساں نہ جائی سکنے۔ لیکن اس پروجیکٹ پر یقین کرسو کہ ماشاءاللہ بہت فرینڈلی ساری انتظامیہ ہے اور انہاں کی اسپیشل دسیا بھی ہے کہ جڑی عوام وغیرہ اچھنی ہے، لوگ اچھنے نے، تے انہاں کی جڑا او اچھن دیو، اتھا وزٹ کرن دیو، جس طرح اے کم ہون لگیا ہوا ہے۔ تے اساں کی اس چیزا نا ناجائز فائدہ نہیں چانا چاہینا۔ تساں ہن تکنے پیو اتھا کہ تقریباً کوئی 15 تالے جڑے نا، او اتھوں غائب ہوئی گئے نے۔ اس دن اتھا سٹورا دسیا، اس آخیا، "اے چابیاں تکنے پے اساں ساریاں، اے ساریاں او چابیاں نے جڑیاں اساں اتھا تالے لائی لائی کے تے بس ہوئی گئی ساڑی۔" اس دن بھی اتھا تالا لایا نے، پرسوں نی گل ہے، تے تالا لائی کے تے اتھوں جناب بندہ گیا وا، جائی کے سٹورا چابی جمع کرائی ہے، واپس اپر آیا، جس لے او سامان چھوڑنے واسطے گڈی تک لائی نے، تکن لگے اگے جناب چابی لئی کے آئے تے اگے تالا ہی کونا۔ ٹھیک ہے، ہن اس نے چ تکو تساں کہ چند بندے ایسے نے جڑے اتھا اچھنے نے اور انہاں نے کسا اک نے جڑا نا غلط گلاں نی وجہ تو، غلط کمیں نی وجہ تو جڑا او سارے نی بدنامی ہونی ہے۔ اگر تساں اگے جانا ہی ہے تاں تساں بائیک اتھا کھلائی کے جاؤ، گڈی اتھا کھلائی کے جاؤ، اتھوں تساں پیدل واک کرو، اگے تھوڑا جہا جانا ہے۔ تساں کی پتہ بھی ہے کہ اس نے اوپر کتنے بڑے بڑے گیپ ہیں، اتھوں بائیک جڑا او کتنی مشکل نال اگے جانا وا یا گڈی جانی ہے۔ اور اے بندے نے جڑے کم کری کے تے کل لگے جاسن واپس، انہاں سٹل تاں اتھا رہنا نہیں۔ لہذا اے ہے کہ تساں اچھیاں یاداں جڑیاں نے یا ساڑے شہر نے بارے چ، ساڑے اس ایریے نے بارے چ او مثال دین کہ جی واقعی اساں اس جگہ گئے ساں تے اس طرح۔ تے اگر خدا نخواستہ کسا اک بندے نی کوئی غلطی ہونی ہے نا، تے او ساریاں نی جڑا نا او بدنامی نا سبب بننا وے۔ لہذا اس پاسے جڑے بھی ماڑے بھائی اچھنے نے یا اسپیشلی جڑے سٹوڈنٹس اچھنے نے اکثر، تے او صرف کیا ہونا وے کہ جی بائیک جڑا نا اساں لئی کے جانا، بالکل اینڈ پر جائی کے کھلانا وے۔ گزشتہ جڑا رمضان وچ تساں کی پتہ نا جڑا حادثہ ہویا سی، ٹاپ اپروں جڑا بائیک تھلے گیا سی، اس ماڑے چینل پر او ویڈیو بھی پئی ہوئی ہے۔ تے او کتنا بڑا حادثہ ہونے ہونے بچیا سی کہ تھلے لیبر کم کرنی سی پئی اور اپروں اتنا ہوا نا زور سی کہ بائیک جڑا او تھلے لا گیا سی۔ تے لہذا جڑا وے نا اساں کی احتیاط کرنی چاہینی ہے، کوئی ایہا جا کم نہیں کرنا چاہینا جس نی وجہ توں اساں کی جڑا نا او شرمندگی ہووے، کیاں کہ اے ساڑا پروجیکٹ ہے، کل اساں اس نا فائدہ چانا، انہاں بندیاں کم کرنا تے لگے جانا وے۔ تے اساں کی اپنی اچھی یاد اور اچھا جڑا تاثر ہے نا، او دینا چاہینا وے۔ تے اے سی اج نا میسج اور اے سی وجہ جناب اتھوں اج ولاگ سٹارٹ کرنے نی۔ سو ٹاپ ویو جڑا او وی تکیا ہوا ہے اور اتھوں ولاگ سٹارٹ کرنے نی وجہ کیا سی او وی تساں کی دسی ہے۔ تے اچھو ہن جلنے آں ورکنگ سائٹ پر۔ فائنلی میں پہنچی آیا ورکنگ سائٹ پر۔ اور اساں ویو تکنے پے ہو منگلا ڈیم نا۔ پانی جیہڑا نا دو دناں چ کافی اپرلے لیول پر آئی گیا ہوا ہے، اور بن ہے جیہڑا بالکل اس نے نال گیپ جیہڑا بہوں گھٹ رہی گیا اس سائیڈوں۔ باقی اساں ویو تکنے پے ہو میرپور والی سائیڈ نا۔ کم جیہڑا او اتھے شروع ہے۔ اچھا، ہن جلنے آں اگے، تساں کی ڈیٹیل نال دسنے آں۔ بندہ وچ نکلی گیا ہوا ہے اور سامان وغیرہ او وی اندر رکھی گھندا ہے۔ اس وقت تکنے پے ویو میرپور سائیڈ، لوہے نے پلراں کی جیہڑا رنگ کرن لگے نے، اس نا اج جیہڑا وے او چوتھا دیہاڑا وے۔ سب تو پہلے جیہڑا بیس نی پائل کیپ ہے، اس نے اوپر جیہڑا لوہے نا پلر بنتا ہے، اس کی رنگ کیتا ہوا ہے باہر والی سائیڈوں، اور ٹاپ تک جیہڑا کرین نی مدد نال، اور اج کرین جیہڑی ہے اسی ٹاپ اوپر کنی آندا ہوا ہے، اور جیہڑا اوپر والی پائل کیپ ہے، اس نے اوپر جیہڑا لوہے نا پلر بنتا ہے، اس کی کلر کرن لگے۔ اور جیہڑا نیچے والی پائل کیپ ہے، اس نے اندر جیہڑی فولڈنگ لائی ہے، اس فولڈنگ نے ذریعے بندے اندر جائی کے تے اندر باہروں اسی رنگ کرنے پے۔ کرین جیہڑی ہے ہن آہستہ آہستہ ٹاپ اوپر لے کے جائی رہی ہے۔ کھڑے سریے جیہڑے آخری پلر پر لانے نے، او وی پروسیس شروع ہے۔ اور آ تکنے پے اساں اتھا سارے سریے پے ہوئے نے۔ اور اتھوں لفٹ سسٹم سی جیہڑا، او کامیاب نہیں ہویا۔ اور ہن بندے جیہڑے نے، او سٹیپ وائز کھلائے ہوئے نے، تکنے پے ہو۔ بیس تو کنی کے ٹاپ تک بندے نے۔ اور اس جگہ پر جائی کے تے اے سریے کھلان لگے ہوئے نے، اے تکو۔ اس نے جیہڑا آخری پلر ہے، اس نے باہر باہر فولڈنگ لگی ہوئی ہے، کیونکہ ڈائریکٹ جیہڑا ہے نا اتھوں چائی کے تے اندر نہیں کھڑی سکنے، اس نے نال جیہڑا نا اے سریے نہیں جائی سکنے۔ اس وجہ تو انہاں کی باہروں باہر جیہڑا ہے اتھوں چائی کے کھڑنے نے ٹاپ اپر، اور ٹاپ اپروں جیہڑا نا اس فولڈنگ نے اندر باہروں پائی کے تے پھر جیہڑا نا اس پلر نے نال انہاں کی کنیکٹ کرنے۔ اے ویو تساں تکنے پے ہو ڈفرنٹ سائیڈ تو، اور جیہڑیاں اس نیاں تن سائیڈاں نا، او مکمل ہوئی چکیاں ہن، اور چوتھی سائیڈ ہے جیہڑی، اے تکنے پے تساں، ہن اس سائیڈ سریے جیہڑے کھڑے نے، او لگسن۔ تن سائیڈاں جیہڑیاں ہن، او مکمل ہوئی چکیاں ہن۔ بہوں ہیوی ویٹ سریا ہوا ہے، اور لفٹ نے ذریعے جیہڑا اتھا ٹاپ اپر چڑھنے سے بہت زیادہ ٹائم جیہڑا او لگنا سی، اس وجہ تو اج انہاں کی سٹیپ اپر بندے کھلائے ہن، ہر سٹیپ اپر بندے کھلتے ہن، اور بنوں کنی کے نا اوپر تک جیہڑا وا اے ہتھاں نی مدد نال اس کی ٹاپ اپر کھڑنے پے۔ باقی سائیڈ تساں تکنے پے ہو جیہڑی اندر فولڈنگ لائی ہے اس نے، اس نے اندر کافی زیادہ بندے جیہڑے نے او کم کرنے پے، اور اس لوہے نے پلر کی اندروں جیہڑا او رنگ کرنے پے، اور جیہڑی اوپر والا جیہڑا پلر ہے اس نے وی اے تکنے پے تساں ڈولی، اس کی ڈولی نی مدد نال باہر آلی سائیڈ اپروں جیہڑا او رنگ کرنے پے۔ میرپور ٹو اسلام گڑھ اور اسلام گڑھ ٹو میرپور بائیک جیہڑے نے او پورٹا چ رکھی کے جیہڑا میں تساں کی ٹاپ ویو تکایا ہوا ہے، او میں ہن تساں کی بالکل کولوں تکانا پیا۔ او وی ساڑے اتھا بالکل نال آئی گئے نے۔ اے تکنے پے اوپر جیڑے آفس ہن رٹھوعہ ہریام برج نے، جیڑے سائیڈ آفس ہن FWO نے، اس نے بالکل سامنے تو جیڑا نا اے بوٹ سروس اج شروع ہوئی گئی ہے، کیونکہ اے آفس وغیرہ نے اتھوں شفٹ کر چھوڑسن۔ اور اے تکنے پے اک بوٹ جیڑی ہے نا اسلام گڑھ سائیڈ جائی رہی ہے اور دوسری جیڑی ہے نا اسلام گڑھوں آئی ہے میرپور والی سائیڈ پر۔ اسلام گڑھ سائیڈ پر بن کی مزید اونچا کرن لگے ہوئے ہن۔ کیونکہ پانی جیڑا ہے اس بہت زیادہ بن ڈسٹرب بھی کر چھوڑیا اور پانی نا جیڑا لیول ہے او بہت زیادہ اوپر لا گیا ہوا ہے۔ اس وجہ تو ہن مزید جیڑا او مٹی پائی کے تے اسلام گڑھ سائیڈ بن اوپر کرن لگے ہن، تاکہ جیڑا اک دن یا دو دن مزید ہور ملی سکن۔ میرپور آلی سائیڈ اپروں وی بن جیڑا نا او کافی زیادہ بہی چکیا ہوا درمیان چوں۔ میں تساں کی دسنا واں کیونکہ اس نی باہر آلی سائیڈ اپر بہت تیزی نال پانی جیڑا او ٹکرانا پیا اور پانی اس بن نے اندر آئی گیا ہوا ہے۔ اس نی وجہ تو اے تکنے پے ساں کافی زیادہ اتھوں بن جیڑا نا اے ڈاؤن ہوئی گیا ہوا ہے۔ اور اگے میں تساں کی کریکنگ جیڑی ہے نا او وی چیک کرانا، اے تکو۔ اے اتھوں کریکنگ سٹارٹ ہوئی ہے اور اے تکنے پے او، اے سارا بن جیڑا نا اے بہی گیا ہوا ہے۔ اے سارا بن جیڑا اس نے اندر بڑی بڑی کریکنگ آئی گئی ہے اور بہی گیا ہوا ہے، اور کسا ٹائم ہی جیڑا نا اتھوں اے پانی جیڑا اے اندر آئی سکنا ہوا ہے۔ اے تکنے پے او۔ اور اس نی باہر آلی تساں کنڈیشن تکنے پے او۔ جی جناب، اے سی رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ، اور اج نی جیڑی تازہ ترین صورتحال ہے، او تساں نال شیئر کیتی ہے۔ اسے نال مگی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔